وأعتدنا للكافرين عذابا مهينا. والذين آمنوا بالله ورسله ولم يفرقوا بين أحد منهم أولئك سوف يؤتيهم أجورهم وكان الله غفورا رحيما. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم عزیزاک، دوستاک، بزرگاک، اللہ تبارک و تعالیٰ نا کلام مقدس آ چند آیات نما مونا تلاوت کننگ نا سعادت حاصل مس۔ اللہ تعالیٰ نا حضور اٹی دعا ہندادے، خالق کائنات تمام مسلمان آتے قرآن کریم نا تلاوت کننگ نا، سمجھنگ نا، عمل صالح کننگ نا توفیق عطا فرمائفے۔ اللہ پاک جناب نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نا پاک انگا، مقدس انگا، مطہر انگا شریعت پاک نا مطابق اٹ زندگی گدریفنگ نا توفیق عطا فرمائفے۔ اللہ پاک دا آیات کریمہ تیٹی کافر آتا، ہمو چال آتا، دھوکہ آتا، فریب آتا، ہراکہ او اللہ نا خلاف، اللہ نا رسول صلی اللہ علیہ وسلم نا خلاف، مومن آتا خلاف، مسلمان آتا خلاف، شریعت نا خلاف، دین انا خلاف بھلو وخت اسے آن سلسلہ ءِ تینا منافقت نا چلیفرہ، حتیٰ کہ اینو کافر آک مسلمان آتا خلاف، قرآن نا خلاف، محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نا شان اقدس نا خلاف بکواس کیرہ، چال چلیفرہ، ہر قسم نا بہتان، الزام یا پین ہندنو حربہ استعمال کیرہ۔ مسلمان آتا غیرت ءِ ٹیسٹ کننگ کے کہ مسلمان آتا غیرت ہرا حد اسکان دینی حوالہ اٹ مسلمان اخہ در بے غیرت ءِ یا غیرت والا ءِ، تینا قرآن کے، تینا دین کے، نبی سائیں نا عزت کے، شریعت کے، اخہ اودے جذبہ ارے، مسلمان نا جذبہ ءِ ٹیسٹ کننگ کے۔ دا اینو آن اف، بلکہ بھلو وخت اسے آن دا سلسلہ غاک چلیرہ، حتیٰ کہ نبی علیہ الصلوۃ والسلام نا دوران اوکان پد، تاکہ دا کافر آتا عروج و زوال نا وخت بریک۔ انتئے او گھبرائنگ کیرہ، خلیرہ۔ فکر مند ءُ کہ اکثر کافر آک مسلمان مننگ اٹی ءُ، کلمہ خوانرہ، عیسائی، یہودی اور کالار، یہودی، نصرانی، دھڑا دھڑ مسلمان مننگ اٹی ءُ، دین انا نبی علیہ الصلوۃ والسلام نا شریعت نا سچائی ءِ خنرہ، حقانیت ءِ خنرہ۔ تو اوفتا زی آ تو ڈغار تنگ مریک کہ دا ننا برادری انتئے مسلمان مننگ اٹی ءُ۔ گڑا او چال چلیفرہ۔ وخت اس تقریر نا شکل اٹ، وخت اس تحریر قلم نا شکل اٹ، وخت اس کارٹون جوڑ کیرہ، وخت اس دیوار آتا لیا لکھرہ، وخت اس اللہ نا شان اٹی بکواس کیرہ، وخت اس نبی سائیں نا شان اٹی غلط ءُ لفظ استعمال کیرہ۔ قسم قسم انا او توہین کیرہ دین نا، شریعت نا، قرآن نا۔ گڑا دافتے ٹی ننا مسلمان آتا بھی کئی قسم انا طبقہ ءُ، درجہ ءُ، ایمان نا حوالہ اٹ، جذبہ نا حوالہ اٹ، کس اس اسہ طبقہ تا دنو ارے کہ زندہ باد و مردہ باد، قصہ و دلیل مخالفت ءِ۔ کس اس ہندنو ارے کہ قلم نا ذریعہ تو اوفتا جواب ءِ۔ کس اس ہندنو ارے ننا مسلمان کہ او سیاسی حوالہ اٹ اوفتا مقابلہ ءِ کیک۔ ممبر و محراب آن، مسجد آتان، دربار آتان، خانقاہ آتان اوفتا مخالفت ءِ کیرہ کہ دہن کپبو۔ کس اس ننا مسلمان آتیٹی دہنو جذباتی ءُ بھی ارے کہ ہمو کافر، ہمو مشرک نا زیہا انعام تخک کہ ہر کس نبی سائیں نا بارٹ غلط ءُ لفظ استعمال کرے، ہر کس ننا دین نا بارٹ غاکا، ای داخہ انعام چٹ فلانی ءِ کہ او اونا کاٹم ءِ جدا کے جن، بدن آن تہ، دہنو بھی مسلمان ارے۔ مگر کافر آتے ہمیشہ دا تاریخ معلوم ءِ، دا یاد ءِ تا کہ مسلمان آک بے عمل تو مننگ کیرہ، مطلب نماز آتے ٹی سستی کرور، روچہ غاتے ٹی سستی کننگ کرور، زکوٰۃ، حج، تینا دینی آ عمل آتے ٹی بے عمل مرور، لیکن رسالت، ناموس رسالت نا بارٹ مسلمان بے غیرت اسل مفک۔ دا تاریخ گواہ ءِ دانا زیہا۔ مسلمان سستی کرو عمل آتے ٹی، نماز آتے ٹی، وظیفہ آتے ٹی، ذکر آتے ٹی، قرآن نا تلاوت ٹی سستی ضرور کرو، لیکن ایڑے کہ مسلمان اس ارے، ہرانا است ٹی اسہ ذرہ اس بھی ایمان نا موجود ءِ، او تینا نبی سائیں نا شان ٹی گستاخی ءِ یا رسالت نا شان ٹی گستاخی ءِ قطعاً برداشت مفک، سوال پیدا اف۔ اور ہرا خن تے ٹھپا چاس کہ نبی سائیں نا رسالت نا بارٹ، گڑا او مسلمان اس افک، اونا وجود ٹی ایمان مفرو۔ ہرا نبی سائیں نا عزت نا بارٹ، رسالت نا بارٹ، ختم نبوت نا بارٹ، نبی سائیں نا عظمت نا بارٹ کس اس مون آ تہ غکے اور اود برداشت کے، دا سوال پیدا اف۔ ننا مسلک، ننا مذہب، دین دا گڑائے قطعاً اجازت تفک کہ مرے مسلمان اس اور ولدا نبی سائیں نا عزت نا زیہا سودا کے، دا سوال پیدا اف۔ دہن کس آن مننگ۔ ہاں، دا ارے بے نماز مرو، نشئیس مرو، سود شراب نا کاروبار کرو، رشوت ہلو، دا گڑاتے کرو، لیکن ہمو رشوت والا نا مونا، شرابی نا مونا، اسل صفا سود نا کاروبار کے، انت کہ کے، مچٹ اگر اوٹی ہوش مس، بے ہوش متو، عقل تہ مس تہ زرس بھی۔ تو نبی سائیں نا ہرا وخت رسالت نا، ناموس نا، عزت نا مسئلہ بس، دا مسلمان اسل برداشت کروف۔ قطعاً او دا گڑائے تسلیم کروف۔ گڑا او تینا ہر گڑائے قربان کننگ کہ تیار مرو، جان، مال، عزت، آبرو، حتیٰ کہ تینا جان آن زیادہ انسان ہچو گڑاس دوست اف۔ انسان تینا جان ءِ بھی قربان کننگ کہ مسلمان تیار مرو، لیکن نبی علیہ الصلوۃ والسلام نا رسالت نا زیہا، ناموس نا زیہا۔ کہ کسس لکھے یا ہیت کے یا کسس کتابی شکل اٹ یا تقریری شکل اٹ، مسلمان دادے اسل برداشت کپک۔ اخہ در کم مسلمان اس مرے، بے علم اس مرے، جاہل اس مرے، علم آن خبر مف تہ۔ علماء آک تو ایہن معلوم تخرہ کہ شان رسالت انتے پارہ، عالم آک ختم نبوت نا مسئلہ انتے، عالم آک دادے چارہ، شریعت نا مسئلہ انتے، اودے عالم آک چارہ۔ لیکن عام جاہل بھی ہرا نہ شریعت ءِ چاہک، نہ علم آن واقف ءِ، نہ ختم نبوت نا مسئلہ ءِ چاہک، نہ رسالت نا مسئلہ ءِ چاہک، لیکن داخہ اودے خبر ءِ کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دنیا ٹی تمام ہستی تان زیادہ عزت والا ءِ، تمام انسانیت آن زیادہ شرف والا ءِ۔ نبی سائیں آن بڑزا دنیا ٹی کس اس افک، بلکہ مسلمان انت ای تو پاؤ کتاب آتے نن خوانان، کافر او نیاڑی اسے، غیر مسلم اسے، مصنف اسے، کتاب لکھانے او اسہ کتاب اس ہراٹی جواننگا جواننگا ہستی تا پن تے لکھانے، ہرا کارنامہ اوفتا جوانو، بادشاہ تا، ولی تا، بزرگ آتا، نبی تا۔ تو او ہمو نیاڑی بخال ہرا تینا کتاب ٹی لکھانے، 100 بندغ فہرست اٹ، مطلب لائن it 100 بندغ نا پن تے درج کرینے کہ دا، دافتا شان بھلن، دافتا عزت بھلن، دافتا منصب بھلن۔ اور دا 100 بندغ ٹی اولیکو نمبر آ ہندا کافر انگا نیاڑی بھی اولیکو نمبر آ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا پن ءِ لکھانے کہ دا 100 بندغ ٹی کل آن زیادہ اولیکو نمبر آ مسلمان آتا نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم ءِ۔ کافر او نیاڑی اسے۔ کافر آک بھی دادے تسلیم کیرہ، منیرہ کہ ہرا انقلاب اس دنیا نا تہٹی نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم ہیس، ہرا حقیقت نا شریعت اس نبی سائیں نا بسک دنیا ٹی، ہرا آخری نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم ءِ اللہ ہرا مقام عزت ءِ تسک، دادے کافر آک بھی منرہ کہ اوڑان بڑزا پین کس ءِ نہ مقام حاصل مس، نہ عزت حاصل مس، سوا لکھ نبی تیٹی۔ باقی سلیس دا کافر آتا چال قرآن بیان کیک دا کہ اینو آن اف، روز اول آن وخت اس بکواس کیرہ، غب کیرہ، غلط و ہیت کیرہ، پین قسم ئنا توہین کیرہ۔ اسٹ مریک اختلاف، اسٹ مریک توہین، ایلو نا بے عزتی کننگ۔ اختلاف ہر اسٹ ءِ حق ءِ، دہنکہ دا ننا سیاسی حوالہ ٹی دہنکہ پارہ جمہوریت ءِ جی، ہر کس ءِ اختلاف رائے نا حق ءِ، ٹھیک ءِ۔ اختلاف دادے پارہ، مثلاً کافر آک پارہ بھائی نن نبی صلی اللہ علیہ وسلم ءِ مثال کہ نن اوڑا ایمان ہتپنہ، منپنہ تہ ٹھیک ءِ، کہ اختلاف ننے ضرورت اف اونا کہ او نبی سائیں ءِ منے، منپ۔ مثلاً او پارہ نن نبی علیہ الصلوۃ والسلام نا شریعت ءِ منپنہ، ننا اختلاف ءِ، ٹھیک ءِ، کیر اختلاف۔ مثال کے طور او پارہ جی نن دا قرآن ءِ منپنہ، نعوذ باللہ، ٹھیک ءِ، منپس تہ ننے داڑتون تعلق اف۔ او پائے جی نن نماز ءِ منپنہ، حج بیت اللہ ءِ منپنہ، زکوٰۃ ءِ منپنہ، ٹھیک ءِ، ننے اوفتو کاریم اف، اختلاف اسے، اوفتا یکو مذہب اسے، اوفتا یکو عقیدہ اسے، کیر پانے۔ ننے اوڑتو تا تعلق اف، نن اوڑان غصہ بھی مفنہ، او منر یا منپس، او یکو گڑاسے۔ دادے پارہ اختلاف۔ مثال کے طور اسٹ اس انسان اسے تو اختلاف تخک، پائے با نا یکو کاریم اسے، کنا یکو کاریم اسے، نی چاس نا کاریم چا، ای چاو کنا کاریم چا، دا تو ٹھیک ہے۔ لیکن اگر کس اس پائے جی، النعیاذ باللہ، نی غلط اس، ای نے منپرہ، نی خراب کننگ ٹی اس، الیپرہ نے، تو دا گڑا برداشت آن پیشن مریک انسان کن۔ دادے بندغ قطعاً منپک، تسلیم کپک تا۔ اختلاف نا کافر آتے حق ءِ، اختلاف کیر، اختلاف تخر، داڑتون ننے تعلق اف۔ مگر ہرا کہ توہین ءِ کیرہ نبی سائیں نا، مثال کے طور غلط بکواس کرو، ہور اس مریفو نبی سائیں نا عزت نا طرفا، تو نن مسلمان آک ہمو ہورے تہ پرغون۔ اختلاف تینا جاگہ کے پانے، لیکن توہین کپ، بے عزت و لفظ کپ، غلط و لفظ استعمال کپ۔ ہرا زبان دوی نبی سائیں نا شان اٹی اگر غلط استعمال مس، مسلمان نا ایمان ءِ ہمو دوی ءِ نن تڑو۔ اختلاف کے پانے، لیکن غکپ، غلط و لفظ استعمال کپ، بکواس کپ۔ دا ننا دین ءِ، دا ننا مذہب ءِ، دا ننا قرآن ءِ، دا ننا شریعت ءِ۔ نن اختلاف ءِ تو برداشت کینہ، لیکن توہین ءِ، بے عزتی ءِ برداشت کس اس کپک۔ ہاں، اسل صفا بے غیرت و مسلمان اس مرو، ڈبی خنی و مسلمان اس مرو، اسل ختم و ہراٹی کہ ایمان نا ذرہ اس مروف، گڑا اود تو برداشت کرو نبی سائیں نا توہین رسالت یا نبی سائیں نا بارٹ کس اس غکو، گڑا او خن تے شیف کرو، او یکو گڑاسے۔ باقی مسلمان نا است ٹی اسہ پژہ نا برابر بھی ایمان اس مس، او دا گڑا اسل برداشت کپک اور کروف بھی۔ بلکہ حقیقت بھی ہندادے، ننا مسلمانی ہمو وخت آ مسلمان ثابت مرو کہ نن دا نماز، دا صوفی گری، دا چلہ خلنگ، دا چارتو خلنگ، قرآن خوانفنگ، حج کننگ، دا یکو گڑا ءُ۔ ایمان نا جذبہ و یکو گڑاسے۔ ایمان نا جوش و یکو گڑاسے۔ اگر ایسکا کہ نبی سائیں نا محبت ہرا است ٹی متنے، 20 وار قرآن خوانے، ہمیشہ نماز خوانے، بھلو بھلو تسبیح، وظیفہ کے، دود ٹھپ مہر وظیفہ اٹ، بستر بٹ کننگ اٹ زندگی تے گدرینگے، تبلیغ اور وعظ کننگ اٹ، قرآن نا درس تننگ اٹ زندگی تے گدرینگے، ایسکا کہ اونا است ٹی نبی سائیں نا محبت متنے، دا کل تفوک ہچ افک۔ دا عبادت آک تہ مفتو۔ ایسکا کہ حقیقت نا زیہا اللہ نا پیغمبر نا محبت اونا است ٹی بتنے۔ او امر برو؟ نبی علیہ الصلوۃ والسلام فرمائفے، لا یؤمن، اللہ نا پیغمبر نا حدیث ءِ، نبی سائیں نا فرمان ءِ، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائفے، نمے آن کس اس ایسکا ایماندار مننگ کپک، یعنی نما کس ئنا ایمان ایسکا کامل افک، مکمل افک، صحیح افک۔ نم ایماندار پاننگوفیرے ایسکا۔ لا یؤمن احدکم، نما ایمان ایمان اس اف اسٹ نا، نمے آن اسٹ نا ایمان ایمان اس افک، غیرت غیرت اس افک، حیا حیا اس افک، حتی اکون احب الیہ، ایسکا کہ ای نبی سائیں مریو اونا طرفا محبوب، اودے دوست، اودے محبوب، من والدہ، باوہ لمہ غان تہ بھی زیادہ، وولده، اولاد آتان تہ بھی زیادہ۔ یعنی باوہ لمہ اخدر زیات و محبوب و ہستی و اولاد اخہ دوست و گڑاسے۔ نبی سائیں فرمائفے، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ دا ایمان نا لیول اسے، اسہ انداز اسے ایمان نا۔ اللہ نا نبی فرمائفے، اسکا نمے آ ایمان مکمل اف، نمے آن کس اس ایماندار پاننگ اف، حتی اکون احب الیہ، اسکا کہ ای متنٹ دوست اودے، من والدہ، باوہ لمہ غان، و ولدہ، اولاد آتان، والناس اجمعین، تمام انسان آتان، پیر، مرشد، سردار، وڈیرہ، مولوی، جبہ، کبہ، دا کل آن زیادہ، والناس اجمعین، تمام انسان آتان، اخہ در کہ روئے زمین نا زیہا انسان ارے، دولت مند، فقیر، امیر، عالم، جاہل، پیر، مرید، مفکر، مدثر، محدث، مفسر، دا کل آن زیادہ اللہ نا نبی اسکا کہ ننے دوست متنے۔ دا کل آن زیادہ اللہ نا نبی نا محبت اسکا ننا است ٹی متنے۔ دا کل آن زیادہ اللہ نا نبی ننے وڑتنے اسکا کہ تو ننا ایمان کامل افک، ننا ایمان مکمل افک، نن ایماندار پاننگ پنہ۔ اینو نن بھلو وخت اسے آن گزارہ کننگ اٹی ان، جلسہ جلوس آتا زیہا، نعرہ خلنگ نا زیہا، نبی سائیں نا شان اٹی کچک آک گکرہ و نن جلوس اس کشینہ، جھنڈی تینا لہرائفینہ، نعرہ اس خلینہ۔ نبی سائیں نا شان اٹی کارٹون جوڑ کیرہ، نن احتجاج اس کینہ و جلسہ جلوس اس مریک و نعرہ اس لگک۔ نبی علیہ الصلوۃ والسلام نا شان اٹی گستاخی کیرہ، بکواس کیرہ، غک کیرہ و نن سیاسی و اسہ جلسہ جلوس اس کینہ، دانا زی اسہ گزار اس کینہ۔ ٹھیک ہے، جلسہ جلوس بھی مرے، ممبر آن مخالفت بھی مرے، مسجد آتان مخالفت مرے، ایسکا کہ نن مسلسل باقاعدہ ہمیشہ نبی سائیں نا دفاع ٹی سلیتنون، اونا ناموس رسالت کے قربانی تتنون، اسکا کہ نن نبی علیہ الصلوۃ والسلام نا عزت اور ناموس نا زیہا تینا جان مال قربان کتنون۔ اسکا کہ ننا حاکم آک، حکمران آک ہمو ظالم تا زنچک ٹی دوتے شاتنو، اسکا کہ ننا پاور والاک، طاقت والاک نا کنا تو وس رسینپک، یعنی سر مننگ کپنہ۔ دا ہمے کہ کرسی تا نن تولفینن تا، کس وزیر خارجہ ءِ، کس وزیر داخلہ ءِ، کس وزیر اعظم ءِ، کس وزیر دفاع انت ءِ، کس صدر ءِ، اوفتا دو بھی سر مریک، اوفتا ہیت بھی سر مریک، اوفتا طاقت بھی سر مریک۔ اسکا کہ او اوفتا زنچک ٹی دوئے شاتنو۔ دا جلسہ و جلوس دا صدی تا نن خننگ ٹی اُن۔ اے پی کنیرہ، ننا اسہ جلسہ جلوس کیرہ۔ اے غک کیرہ، ننا اسہ جلسہ جلوس اس کیرہ، نعرہ اس خلیرہ۔ اے نبی علیہ الصلوۃ والسلام نا شان ٹی غک کیرہ، کارٹون جوڑ کیرہ، نقشہ جوڑ کیرہ۔ نبی سائیں نا عزت اور آبرو نا زیہا حملہ کیرہ، ننا جلسہ و جلوس اس کیرہ۔ گڑاس تینا سیاست ءِ چمکائفنگ کے، گڑاس تینا تنخواہ ءِ بڑائفنگ کے، گڑاس تینا منصب ءِ بڑزا کننگ کے۔ نن نبی علیہ الصلوۃ والسلام نا شان ٹی دہن کینہ۔ دہن ٹھیک ءِ کرک نی، لیکن دا مؤثر طریقہ افک۔ داد نے اوڑا اثر بٹپک، اودے پرواہ مفک دا گڑا نا۔ اسکا کہ علم الدین غازی کونو اسہ حرکت اس نا مسلمان اس کتنے۔ مثال کے طور دا منہ دے مست اسہ نیاڑی اس بکواس کرے، انڈیا نا بخال اس، غیر مسلم اس، بی جے پی نا دے ہرا پارٹی نا اسہ کافرہ نیاڑی اس، بے نماز و مشرک و جہنمی و نیاڑی اس۔ نبی سائیں نا شان ٹی گپ کیک، بکواس کیک۔ اور ولدا اودے دھمکیک ملار، ہندوستان نا مسلمان آتا طرفان بھی، پاکستان نا مسلمان آتا طرفان بھی کہ نن نے ہرون، داسہ او اپیل کیک کہ کنے دھمکی ملنگ ٹی ءِ۔ نے امر دھمکی ملوف، نی جوانو کاریم کرینس۔ نی آسانو تینکہ مسئلہ سمجھسہ دادے کہ نے دھمکی ملوف۔ نے خبر اف مسلمان آتا غیرت آن، نی ٹیسٹ کیسہ مسلمان آتا غیرت۔ نی ایمان والا تا ایمان نا لیول ءِ ہرسہ کہ دافتا ایمان نا لیول ہرا حد اسکانے۔ اور ولدا اپیل کیسہ کہ کنے دھمکی ملک، دھمکی ملو نے۔ بلکہ دھمکی نا ہرا مسلمان نا دو نا لخ اسکا سر مس کاٹم ءِ نے خلو۔ دہن خبر ارے نے دا مسلمان آتا نسل ہراکا بریک؟ دا دنا غلامی ٹی ءُ۔ مسلمان آتا تاریخ نا نے خبر ارے؟ وخت اس خوانانس کہ مسلمان آتا تاریخ انت کردار ادا کرینے؟ نی غکس، توہین کیس اور ولدا تینکہ امن سمجھس، ولدا امن نا اپیل ءِ کیس۔ نی مسلمان آتا آبرو عزت ٹی دو شاغس اور ولدا پاس کہ خوشی اٹ رہینگو۔ نی مسلمان آتا دستار ٹی دوئے شاغس، ولدا پاس جی کنے دھمکی ملک۔ عزیزاک، دا اینو نا اف، دا کئی صدی تان دا سلسلہ غاک چلیرہ۔ مسلمان آتا غیرت ءِ ٹیسٹ کننگ کہ اسہ تھرمامیٹر اس ہرفینو، کافر آک ہریرہ ننا غیرت ءِ ٹیسٹ کیرہ کہ مسلمان آک اخہ در با غیرت ءُ۔ تاریخ گواہ ءِ مسلمان بے عمل تو مرو لیکن بے غیرت مرو، دا تاریخ لکھک۔ بے نماز مرو، دین ٹی تینا سستی کرو، شریعت ٹی سستی کرو، شرابیس مرو، زانیس مرو، گناہگار اس مرو، دا کل گڑاتے ٹی سستی مرو مسلمانان، لیکن نبی سائیں نا رسالت نا موقع کہ بس، عزت اور آبرو نا موقع بس، گڑا دا وخت آ او مسلمان اس مرو، ہرا بے غیرت مرو۔ اسل دا کس سوچپ تینا ذہن ٹی۔ ہاں، نطفہ حرام اسے آن کس اس پیدا ءِ، او یکو گڑاسے، حلالی انگا مسلمان تاریخ گواہ ءِ، تینا جان ءِ قربان کننگ کیک، تینا مال ءِ قربان کننگ کیک، تینا اولاد ءِ قربان کننگ کیک۔ النبی اولیٰ، قرآن فرمائفے، بالمؤمنین من انفسہم۔ نبی سائیں بھاز محبوب ءِ، نبی سائیں بھاز دوست ءِ، نبی سائیں پیارا ءِ، نبی سائیں محبوب ءِ، مومن آتے نفس آتان تا زیادہ، جان آن بھی زیادہ، جان آن زیادہ تو پین ہچ گڑاس اف۔ اولاد، مال، عزت، جان کہ بندغ قربانی تننگ کیک، لیکن دا کل آن زیادہ نبی سائیں نا عزت کے قربانی تیک انسان مومن۔ بے غیرت سے اگر نی ٹیسٹ کروئی مرے، بے ضمیر اسے کہ دادے ہرف داٹی اخہ غیرت ارے، تو نی لمہ نا کھرینگ چوس تو اخہ جذباتی مرو، اگہ پھڑی اس مس تہ، غیرت اس مس تہ۔ اینو دا یکہ سوسائٹی سے ننا نوجوان آتا لمہ ءِ تینا اسٹ ایلو ءِ کھرینگ تیرہ مسخرہ ٹی۔ دا نن کہ عادت جوڑ مسنے، فلانی نا مار، فلانی نا مار، دا بھی اسہ بے حیا نا، بے غیرتی نا اسہ علامت اسے۔ اڑے فلانی، اڑے فلانی، اڑے فلانی، دا ضمیر غیرت کائک کھئیک انسان نا داٹی۔ نن بنگنن کئی محفل آتے ٹی دا نوجوان آتان فلانی نا، فلانی نا، فلانی نا۔ غلط لفظ استعمال کننگ، دا ہندا فلانی فلانی کرسٹ دافتا ضمیر ختم مریک، غیرت مردہ مریک۔ دے اسکا اسٹ اس تینا لمہ نا کھرینگا غیرت کتو، باوہ نا کھرینگا غیرت کتو، زائیفہ نا کھرینگا غیرت کتو، اونا غیرت ہرا وخت آ پیدا مرو۔ تو داسہ اگہ کسس اسے ٹی پئی ہریو دانا غیرت ءِ کہ اخہ در داٹی غیرت ارے، لمہ نا کھرینگ اس کسے تس تو ہرا اخہ بگڑینگک۔ اگہ ضمیر اس مس تہ، پھڑی اس مس تہ، تو داڑتو جنگ کرو، خلو، خلیفو، نی دیر اس دنا مار اس کنے لمہ نا کھرینگ تس۔ کسس کسس نا غیرت ءِ ٹیسٹ کے، اونا باوہ نا دستار ٹی دوئے شاغے، زنچک ٹی ہلے، مار سلوک مرے، او حلالی آ مار اسل برداشت کروف، خلو خلیفو تینے کہ دا کنا باوہ نا زنچک ٹی دوئے شاغانے۔ نبی سائیں فرمائفے، نما باوہ غاتان زیادہ، نما اماں تان زیادہ، نما ایڑ ایلم آتان زیادہ، بلکہ تمام انسانیت آن زیادہ اسکا کہ ای محمد صلی اللہ علیہ وسلم نمے دوست متنوٹ، محبوب متنوٹ، اسکا نما ایمان کامل افک۔ اسکا نم باغیرت پاننگ پیرے، اسکا نما غیرت افک۔ کہ دا کل آن زیادہ ای نبی سائیں نمے محبوب اسکا کہ متنوٹ۔ ان الذین یکفرون باللہ ورسلہ، تحقیق ہمو انسان آک، ہمو بندغ آک کہ یکفرون باللہ، کفر کیرہ، انکار کیرہ اللہ نا، ورسلہ، اونا رسول نا صلی اللہ تعالی علیہ وسلم نا انکار کیرہ، کفر کیرہ۔ مثلاً، ویریدون ان یفرقوا بین اللہ ورسلہ، ارادہ کیرہ دا کہ تفریق پیدا کین، فرق پیدا کین، جدائی پیدا کین بین اللہ ورسلہ۔ اللہ اور اللہ نا رسول نا نیام ٹی۔ ویقولون نؤمن ببعض ونکفر ببعض۔ اور پارہ نا کافر آک، بخال آک، یہودیک، سکھ آک، ننے بھی ہندا دا اخبارات ٹی کالم لکھیرہ کہ بڑے انسانی ہمدرد ہیں، انسان نا ہمدرد ءُ، کچک آتا ہمدرد ءُ، دافتے ٹی دا قدر ارے، دا کچک آتے لنگڑ الیپسہ، کچک آتے کہ خوراک ہتیرہ کافر آک، ایئر کنڈیشن وغیرہ وغیرہ۔ دا ننے ہندا ریفرہ، دا این جی اوز نا شکل it, aloe نا شکل اٹ ننا ایمان آتے پھلنگ کہ دا کافر آک داخہ ہمدرد ءُ، دافتے ٹی داخہ انسانیت ارے، دا منافق ءُ۔ ہاں، دا منافق ءُ، دافتے ٹی ہمدردی انت اسے نا ءِ۔ اسٹ تو مریک عام بندغ اسے نا توہین کننگ، اسٹ مریک محمد علی جناح نا توہین کننگ، ای بھلو توہین اسے نا، عام بندغ آن اینا توہین زیادہ ءِ۔ اسٹ ارے تمام بادشاہ تا بادشاہ نا، تمام نبی تا نبی تا سردار، ولی تا سردار، عالم نا بادشاہ، تو دون جہان تا بادشاہ، مسلمان آتا کاٹم نا تاج، محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نا توہین ءِ کے، اونا بارٹ غک کے، اور ولدا ای اونا صفت ءِ کے، دا انسانی ہمدردی، تف مرے اونا انسانی ہمدردی نا زیہا۔ اور کنا ایمان نا تول کنتون ناقص ءِ۔ ای تینا ایمان ءِ وخت اس چٹانک اسے ٹی تول تو کیو کہ اونا صفت ءِ کیو، اونا ہینڈ پمپ نا صفت ءِ کیو، اودے ہرا وٹی ٹی کچک آتے دیر تیک ہمونا صفت ءِ کیو، اور اینگانو منافقت کیک کنا محمد عربی صلی اللہ علیہ وسلم نا بارٹ غک کیک، غلط و لفظ استعمال کیک۔ اور ای پاوہ جی، کافر آک دہن جوانونو، مش جوانونو، نا خن تیٹی مش شاغانو۔ او تینا منافقت نا وجہ غان نے ریفینے، نے بدھو جوڑ کرینے۔ قطعاً دا منافق آک دا دغلا پالیسی والا کافر آک، دا ارا کشتی ٹی نتے تخوکا کافر آک، دا منافق انگا کافر آک، دا بے ایمان انگا کافر آک۔ وَيُرِيدُونَ أَن يُفَرِّقُوا بَيْنَ اللَّهِ۔